گورنمنٹ بوائز مڈل اسکول بہمن تربت شہر میں موجود ہونے کے باوجود مختلف مسائل سے دوچار ہے۔ اسکول میں پچھلے 10 سالوں سے پانی کا کوئی نظام نہیں ہے، جس سے اسٹوڈنٹس شدید گرمی میں دشواریوں کا شکار ہیں۔ اسٹوڈنٹس روزانہ صبح واٹر کولر لے کر اسکول سے باہر جا کر دور پانی لے آتے ہیں۔ بچوں کو 30 منٹ آنے جانے میں لگتا ہے، جس سے ان کی تعلیم متاثر ہے۔ اسی طرح پچھلے 10 سالوں سے واش رومز خراب ہیں، جبکہ ٹیچرز اور اسٹوڈنٹس تقاضا کے لیے پریشان ہیں۔ چھ کلاس رومز میں پنکھا نہیں اور وائرنگ نظام بھی درہم برہم ہے۔ اسٹوڈنٹس اور ہیڈ ماسٹر عبدالستار بلوچ نے گدروشیا پوائنٹ کو بتایا کہ اسکول مسئلہ چونے میں سک بازاں، بلے انونی مستریں مسئلہ مئے کرا آپیگ ایں۔ پرچا کہ مئے تعداد ماشاءاللہ 400 لگ بھگ ایں، مئے کرا آپ ءِ ہچ سہولت نیست ایں۔ نہ بورے یا نہ دگہ کنکشن وغیرہ چیزے یا کہ ما وتی آپ ءَ بگراں یا کہ اسٹوریج بکناں یا کہ مئے کرا نہ دگہ بورے است کہ ما یعنی کہ وتی آپ ءِ ہما بندوبست ءَ بکناں، سہولتی پورا بکناں۔ پرچا کہ مئے گونڈو استا انو گرماگا، اے گونڈو یک برے صبح سرا کائیں ما کولر ءَ شریں پر کناں دئیں آپا، اے پدا گھنٹے 2 گھنٹہ بعد پدا ہلاں، پرچا کہ گرماگ ایں، انو گرماگا تقریباً مارا روچے اسکول میں ٹائم گا دو چکرا یعنی کہ مئے کولر وغیرہ ڈنا چہ روگی آپ مان کنگی ایں، پرچا دے نزدیک میگا آپ نیستیں، بور نیستیں، ما مجبوراً کہ وتی گونڈواں کولر وغیرہ بدیں کہ ڈنا چہ برو آپے بیاراں۔ اے کہ ڈنا کہ رواں ظاہر ایں چنی وانگ سسٹم ما ڈسٹرب بیتیں۔ باقی بازار بھی مردم مارا باز گوشن کہ شمے گونڈو ڈنا کولر گونا روگایاں۔ ما گوشاں کہ ما مجبور ایں کہ ایشاں ڈنا راہ بدیں آپ ءِ واسطہ، پرچا کہ ادا آپ ءِ ہچ سسٹم نیست ایں۔ مئے کرا مئے ڈی او اتکا، ڈپٹی ڈی او اتکا، اے سی اتکا، باز یعنی مئے علاقہ ءِ نمائندہ اتکگاں، ما سک باز گوشتگاں کہ شما مئے آپ ءِ مسئلہ حل بکنیں کہ مئے بلائیں تعدادے، مئے یعنی کہ آپ ءِ بلائیں جھنجھٹے ادا است ایں۔ پرچا کہ گرماگا ہر کس زان کہ ادا بغیر آپ ءَ ہچ نہ بیتیں۔ اور ہر اسکول ءَ کہ روئے اودا ماشاءاللہ درچکاں چیزاں کشتگاں، باؤنڈریاں سب سبزاں۔ مئے کرا اے جو متعلقہ مردم کہ ہستاں، مئے کایاں، مئے کرا وزٹ کناں، گوشی ہچ نی، درچک نی۔ ما آناں ہمے گپ ءَ گوشیں کہ مئے کرا درچک بغیر آپ ءَ ہچ نہ بی۔ انوں مارا گوشتگ ات ہمے سال ءِ توکا کہ درچک آئیں شمے کرا کشاں، یعنی کہ ما گو درچک میارے کہ مئے کرا آپ نیستیں، لہذا جب تک مئے آپ ءِ مسئلہ حل نہ کنے، آپ ورگا نی درچک ءِ واسطہ چون بی۔ آئی ءَ چہ رند مئے ڈی او اتکگا، ڈی ای او اتکگا، ڈی او ای اتکگا، و باقی مئے چیئرمین اتکگا، تا ما ایشانا بار بار گوشتگ ات مئے کرا آپ ءِ مسئلہ حل کنے۔ دیراں چہ سک دیر ما گوشگا ایں، بلے کس یعنی کہ اے آپ ءِ مسئلہ حل کنگ ءِ واسطہ کس تیار نہ ایں۔ لہذا ما گوں وتی حکام بالا یا گوں وتی متعلقہ جو مئے ما مردم کہ ہستاں، ما ایشاں گوں ریکویسٹ کناں کہ مئے آپ ءِ جھنجھٹا جتنا جلدی بھی ہمنچو ممکن ہے مئے آپ ءِ مسئلہ حل بکناں۔ آپ ءِ مسئلہ حل ایش کہ مئے واسطہ یک بورے ءِ بندوبست بکناں، یک بورے بجناں، گڑا ما ایشی توکا وتی ٹانکی مانکی سسٹم بنائیناں۔ گڑا مئے کرا آپ ءِ ہچ جھنجھٹ نہ بیتیں۔ ما وتی اسکول ءِ یعنی کہ باؤنڈری توکا انشاءاللہ درچک وغیرہ کشاں، سرسبز و شاداب بکناں۔ و باقی مئے کرا دومی مسئلہ مئے کرا است کچا کمرہ لہتیں است سے چار کہ سکیں دیریں کمرہ اتاں، اے ہور بوتیں کپگا اتاں، یعنی کہ ایشانی چنڈ چنڈا کپگا اتاں، کپتگ اتاں، اے ناقابل استعمال اتاں۔ گڑا ما ایشانا وتی یعنی کہ کمک ءَ چہ ٹیچراں ما ایشانا یعنی ڈوزر زو دور دات۔ نو بلے مئے کرا انچو بجٹ نہیں کہ ما اے پدا ملبایا چست بکناں تو ملبایا دور جاگے ببراں دور بدیاں۔ اے یک سک بلائیں ڈسٹربنسے کنگے مئے یعنی کہ باؤنڈری دیما۔ مئے گونڈوں خاص کر چن ریلے بھی چیزے بھی بار بار رواں ہمے آکانی سرا لیب کناں کپاں۔ نو ما بار بار وتی ہمے افسرانا گوشتگ ات، ذمہ دارانا گوشتگ ات کہ شما بیائے مئے اے آکاں ادا چست بکنے کہ مئے دیما بلائیں رکاوٹے آں۔ پرچا کہ اے یک مڈل اسکولے، مڈل اسکولے دستا ہر کس زان کہ بجٹ نہیں کہ آ وتی بجٹ ءَ چہ بزوری تو یعنی آکاں دور بکن یا کہ دگہ یعنی کہ وتی مسئلہ حل بکنتیں۔ مین وستیں ما کلسٹر چیر آیاں، کلسٹر مارا وتی ہما ضرورت مطابق چیزاں داں، بلے دگہ مئے الگ فنڈ وغیرہ چیز داں نہ کہ ما وتی باقی مسئلہ آپیگا حل بکناں یا کہ آکانی مسئلہ حل بکناں۔ یعنی ہمے جھنجھٹ مئے کرا سک باز ہستاں۔ یک برے ما پدا گوشگاؤں کہ مئے یعنی آپ مسئلہ اور یا کہ مسئلہ فوراً حل بکناں۔ من نام مجیب احمد، پت نام عبدالمجید۔ ما ہشتم کلاس ءَ وانگ ءَ ایں۔ مئے مستریں مسئلہ ادا آپے گیں۔ تقریباً اسکول تعداد 400، 500 تعداد ہیں گونڈوانی۔ ادا یک نہ کہ بورے ہستیں، آپ نیستیں، آپ واسطہ ما رویں، ادا باریں مسجد اچ کاریں، دگہ ڈنی نالانچ کاریں۔ ہمے واسطہ نوں اے مستریں مسئلہ مئے تنگی آپے گیں۔ اے آپ مسئلہ جلد جلد حل بہ بی۔ منی نام داؤدی، منی پتے نام شبیر ایں، من کلاس ہشتما چی گپا ہوں۔ مئے درسناں چی مستریں مسئلہ آپے گیں۔ ما آپے واسطہ دگہ جاگہ چی رواں، وتی آپا کاراں۔ اور مئے کرا ای اسکول توکا بازیں کچرا ای انگتا کیرن دیریں، بازیں مدتے گوستگی۔ اور مئے اسکولا لہتیں کلاس ہستیں، آیاں دنگتا ڈیسک مانی، گونڈو چٹائیانی سرا نشتگاں، آئی ہم سک دیریں۔ تو مئے کرا ای کلاسانی توکا انو ما نشتگاں، ای کلاساں پنکھا مانی، انو گرماگیں، گرماگا ما باریں چونکا گزارہ کنگاں۔ مئے بایدیں اے مسئلہ ما سرکارا گوں دستبندی کناں، اشاں حل بکاں و مارا اے سہولتاں بداں۔ خدا سب کا خالق کون و مکان میں، یہ گلکاریاں جس کا در ہے جہاں میں، فلک چاند سورج یہ روشن ستارے، پہاڑ و دریا یہ دلکش نظارے، پہاڑوں سے گرتے ہیں پانی کے دھارے، کہ شبنم نے پھولوں کے چہرے نکھارے۔ خدا سب کا مالک کون و مکان میں، یہ گلکاریاں جس کا در ہے جہاں میں۔ اللہ تعالیٰ نے سب سے زیادہ اہمیت دی ہے، حتیٰ کہ کوئی انسان اس وقت تک مسلمان نہیں ہو سکتا جب تک توحید کے ساتھ ساتھ رسالت کو تسلیم نہ کرے، کیونکہ اگر توحید کلمہ طیبہ کا پہلا جز ہے تو رسالت کلمہ طیبہ کا دوسرا جز ہے۔ جبکہ اسٹوڈنٹس نے حکومت بلوچستان، محکمہ تعلیم، ایم پی اے ڈاکٹر عبدالمالک بلوچ، چیئرمین میر ہوتمان بلوچ اور میئر بلخ شیر قاضی سے مطالبہ کیا کہ اسکول میں پانی کا مسئلہ حل کرنے کے لیے واٹر بورڈ لگایا جائے اور واش رومز ریپیئر کروائے جائیں تاکہ بغیر ذہنی دباؤ کے پڑھائی پہ توجہ دی جا سکے۔